آی علیزاده، او بیریسی عزیزیمیز کی، ان‌شاءالله ایفا ائله‌یه‌جکلر. بلی. آماده اولسونلار، هانسی عزیزیمیز عزیزیمیز ان‌شاءالله آی آشکین‌آباد علی علیزاده‌نین خدمتینده اولاجاغیق. به، به، به. اورماشلوق مکتبی‌نین او گؤزل هاوالاریندان بیرینی اوخویاجاقدیر. به، به. مسلمان کش‌اوغلوسو دئیه‌ریک بیز. مسلمان کش‌اوغلوسو. بلی. بو دا بیر عرض ائله‌ییم کی، بو هاوادان ایکی مدل واریمیزدیر. بیر دنه مسلمان کش‌اوغلوسو دئیه‌ریک بیله‌سینه، بیر دنه ده ارمنی کش‌اوغلوسودور. دوزدور. کی، خوب، مسلمان کش‌اوغلوسو اؤزونه گؤره بیر گؤزل هاوادیر و 11 هجایی شعرله بیان اولونار. چوخ قشنگ. خوب، ارمنی کش‌اوغلوسو واقعیتده بیر آهنگیدیر کی، اوجا آهنگیدیر، دوزدور، در واقع. و هر عاشیق توانیندا اولماز اونو اوخویا و استثنایی عاشیقلار اونو اجرا ائله‌یه بیلرلر. چوخ گؤزل، حؤرمتلی دوستلار، مسلمان کش‌اوغلوسونون آهنگین ان‌شاءالله آشکین‌آباد علی‌نین دیلی ایله، علیزاده‌نین، عاشیق علیزاده‌نین، عذر ایسته‌ییرم، ائشیده‌جک، لذت آلاجاغیق و اتحاف اولسون آتالاریمیزا، باخانلاریمیزا، آغالارا، خانیملارا، قوجالارا، جاوانلارا، ائشیدین، لذت آپارین. ای قارداشینا نیاده فرقی قویمایان ایمانی. بیت‌المال سهم ائدنی علی‌دیر. علی بالامی علی‌دیر، علی. یئر اوزونده یئی برابری اولمایان ایمانیم، گئدن یار گئتمه گل. قال سهم ائدنی علی‌دیر. علی گؤزلی علی‌دیر، علی. قاتل رحم ائدنی علی‌دیر، علی گلئی. قارداشینان یادا فرقی قویمایان، بیت‌المال سهم ائدن علی‌دیر، علی. یئر اوزونده برابری اولمایان، قاتله رحم ائدن علی‌دیر، علی. آمما دوباره. ائله دریا اولوب ائیله‌دی چاناقلاری داشمایان. اؤلنه‌جه‌یی کیمسه‌سیز آشمایان، جانانی آشمایان. ائله پهلوانلار میدانیندان قاچمایان، ایمانیم گئدن یار. زخم ائدنی علی‌دیر. علی گؤزل علی‌دیر، علی. دوشمنی زخم ائدنی علی‌دیر، علی، علی. دریا اولوب چاناغیندان داشمایان، اؤلنه تک کیمسه سیرّین آچمایان، پهلوانلار میدانیندان قاچمایان، دوشمنی زخم ائدن علی‌دیر. ائله تسمه‌یه گتیرر جعفرین گونون، حسابا یئی قویمایان مین ایل لشکریم. اللهین امرینی، رسولون دینین، ایمانیم گئتمه گل. اول ده فهم ائدن علی‌دیر. علی، علی‌دیر، علی. اولدن فهم ائدنی علی‌دیر، علی گلی. تسلیمه گتیرر جعفرین جینین، حسابا قویمایان لشکرین مینین. آللاهین امرینی، رسولون دینین اولده فهم ائدن علی‌دیر، علی آخیری. ائله بهترین قونوشوب دوشویه‌نلره. اوغلان شنینلری دئینلر چیخارمایین بره، چیخارمایین بره. نه اولار احمد علی فقیری غم بره، ایمانلی. آمما فقیره رحم ائدن علی‌دیر. علی، علی‌دیر، علی. فقیره رحم ائدن علی‌دیر، علی گلی. تریندن قاریشیب مسک عنبره، شنیندن دئینلر چیخار منبره، منبری سؤزله‌ییبلر ائله واقعیتده. نه اولار رحم ائدن فقیر قنبره؟ فقیره رحم ائدن علی‌دیر، علی. ائشیدنلر، گؤرنلر، بوتون باخانلارین ساغلیغی. ساغ اول عاشیق، ساغ اول، ساغ اول، ساغ اول عاشیق علیزاده. چوخ گؤزل، آزین وار اولسون، چوخ عالی. لذت آپاردیق. بدون تعارف عرض ائدیرم. هر گئجه بیز